ڀاڄائي، اهو چنچي ٿي ڪاڏي پئي وڃين، تيار ٿي؟ تون ته ساڙ ۾ ئي سڙي وئينء رڍ مئي، تون ته ساڙ ۾ ئي سڙي وئينء. ها، مان ٿي چوان ته وڃي ڪو ڍور وٺي اچان، تڏهن سٺو تيار ٿيان. ڏسين ٿي ته مان ٿي چوان وهڙي هجي ڪا تو جهڙي. مان ڇو سڙندم، مان ته پاڻ اڄ ليڊي ڊائنا ٿيو ٿي گهمان. الله جو شان آ، الله جو شان آ، ٻوٿ ٻاڪرو ۽ ڌڙ جيڪو آ ڳائو. حالت ڏسيس، هيء وڃي ٿي ڍور وٺڻ ۽ تيار تون ٿي آ. منهنجي انسلٽ ٿي ڪرين ڀاڄائي. تنهنجي انسلٽ ڪڏهن نه ڪئي آ، ٻڌاء مون کي ڪهڙي ڏينهن مان تنهنجي عزت ڪئي آ؟ اڄ اڄ به به ڪرين منهنجي. اڄ به ڪيان پئي، رڳو تعويذن تي زور ٿي، رڳو واڇ کي تعويذ ٿي ڪندي وتين ها. مان کي خبر پئي هئي تون وئين شميم ڏي يا شميم جيڪا ڪري ٿي نه ڪارا علم، مان هن کي چپليون اهڙيون سوٽيون هڻنديمانس، ڇڏينديمانس ڇا؟ مان ڪارو علم؟ تون ڪارو علم ٿي ڪرين؟ مون کي خبر ڪهڙي ته ڪارو علم ڇا ٿيندو؟ ايڏو مان گناهه ايجوڪيٽيڊ توکي مائي. ڪهڙي ايڊوڪيٽ مائي آ، ايڊوڪيٽ مائي آ، مان ٿي چوان هي پراڻي ٽيڪسيء جهڙو تنهنجو منهن آ، الائي ڪيئن ٿو توسان گذارو ڪري اسان جو ڇوڪرو، مان ته چوان ٿي ته مان به ڪو تا. بلي بلي باقي تون آهين ڏاڍي سهڻي آهين مان ته سهڻي انجمن ڪري آهيان. گهمين. انجمن ناهيان ڇا؟ هي ڪير آ هتي ڇا ڪرڻ آيو آ؟ ها؟ ڀلي. ڀلي؟ مان ٿي چوان هيڏي، تون اهو ڪاڏانهن اچي وچ ۾ بيهي رهين ماين جي؟ ها؟ ڀلي. ڀلي جا سڪا، هي اسان جو تون کڻي گهران کڻي آيو آهين. ڀاڄائي اسان جو آ نه؟ ڀلي. ها ها اسان جو آ، کائڻ ڏيس ويچاري کي. تون ڪير آن؟ ڀلي. اڙي ڀلي؟ هي ڇا جو آهي ڀلي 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 ڀلي؟ نالو؟ ڀلي. ڀلي نالو اٿئي. ڀلي. مان ٿي چوانء سڌري وڃ، سڌو ٿي وڃ، نالو ٻڌاء، عزت ٿا ته ڪيائين نه خراب. ڀلي. اڙي هي ڪري ڇا ٿو باهه ڄاس، ڀلي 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 ڀلي. اهو ئي اٽڪي پئي اٿس ڀلي. ها. نالو ڇا اٿئي؟ ڀلي. ڪٿي رهندو آهين؟ ڀلي. ماني کائيندين؟ ڀلي. سڀ ڀلي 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 ڀلي. هيڏي ڳالهه ته ٻڌ، موچڙا هڻائين؟ ڀلي. گڏهه تي ويهندين؟ نه ڀلي ٽوٽي هڻندو. اهو سمجهه ۾ اچيس. اهو سمجهه ۾ اچيس ٿو ته گڏهه لت هڻندو، لاهي اڇليندو مون کي. ڀاڀي پڄيس تون. ها، مان ته هن کي سڌو ٿي ڪيان، منهنجي ڳالهه ته ٻڌ، تون آهين ڪنهن جو؟ ڀلي. اڙي هي کريل ٻار ڪنهن جو آ مائي، هي ڪنهن ڪنو کنيو، هي ڪاڏهون آيو؟ الائي ڪاڏهون آيو، گهڙي آيو سڌو، ٻڌايس به ڪونه ڪٿان آيو آهين. ڀلي. اڙي هي وائڙو آ، هي رکون ٿيون گهر ۾ ڪم ڪار لاء. اڙي ها، مٿئون عيد جو موقعو آ، پئسا به بچي پوندا ها ني. ڀلي. گهر جو ڪم ڪار ڪندين نه؟ ڀلي. ٿانء ٻهاري ڪندين نه؟ ڀلي. اڙي ڏاڍو سٺو آ، مان ته چوان ٿي هن سان تون شادي ڪر. نه ڀئي، مون کي ته هي سڄو ڏينهن ڀلي ڀلي ڪندو ته مان ڪجهه سمجهندي ها ته صحيح آ نه، تون جيڪو ڪم چوندينس دانگي مليائين. نه ڀلي منهن ڪارو ٿي ويندو آ. اهو سمجهائي ٿو، باقي نه ڀلي منهن ڪارو ٿي ويندو آ. وڏي ڳالهه آ ڀئي. وڏي ڳالهه آهي ته ڀئي چريا به ساڻيا. ڀلي. ڀلا فلم ڏسڻ هلون سئنيما ۾. ڀلي توهان اڪيلا هلجو. هن کي ته سڀ شيء جي خبر ٿي پئي. موئي کي ته ها سڀ سمجهي ٿو. مان کي ته لڳو ٿو هي هٿرادو چرڙيو آ. ها مان به ان ڪري ڏٺومانس ته جيئن ڏسان چري ڇا ٿو. ڍونگي آ تو پاسو هيس ته موئي جا دوڏائي نڪري آيا. بچي ويو جان ها ڇٽي نه ته خوش خدا ٿو مون کي ٿئي مار ڏسو. ڪڍي ها. ڪير توکي خودو ڇو مار ڪڍندو. خودو تنهنجي هٿ ۾ آ ائين جيئن گڏهه جي اڳيون سوٽي سوٽي هڻيس ته پيو هلندو. وري ڀاڀي منهنجي خودن کي ڪجهه نه چوندي ڪر. مان چوان ٿي مين ڪنهن ڪم سان بيٺي هيس مائي هلي وڃ ٽري وڃ ته ڪيائين نه بيستو اسان کي سوچڻ ڏي ته مان پاڻ چوان ٿي. ڀاڀي هڪڙي ڳالهه چوين؟ ها. اڄ خبر ڇا ٿي لڳي ٻڌايان؟ ها ٻڌاء. ڀولو پهلوان. باهه ڏئي ساڙيائين مان ڀولو پهلوان ٿي لڳان مان پنهنجي جوانيء ۾ ماڻهو مون کي چوندا انجمن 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 چوندا نائي دفتر سان مقابلو ڪندي هيس جوانيء ۾ هي ته قسمت هاڻي اسان جي ائين ٿي پر هاڻي به گهٽ نه ٿي لڳان. الي الي منهنجا ماروئڙا هو منهنجا جو. ٿورو پنجين رپين جو ٻيو به ڪر ڀلي. حياء اٿئي ها غيرت اٿئي هتي سياڻو ٿي وئين چي ٿو ڀلي پنجين رپين جو ٻيو به کڻي ڏيکار پنندو ٿو وتي باهه ڄانس پوء به ڊانس جو عقل اٿس ته وڃي ڊانس ڏسان ڪيئن ڪلهو هڻي اچي بيٺو بي شرم بي حيا موڪليس الائي هن ڇوٽڪيء الائي ڇا اها ته منهنجي دشمن آ اصل ڪوٺي باهه ڏئي ساڙيس. الي الي منهنجا ماروئڙا هو منهنجا جوڳيئڙا ماروئڙا مٺيڙا منهنجا. مان ڪنهن کان گهٽ آهيان ڇا؟ ٿورو پنجين رپين جو ٻيو به ڪر ڀلي. باهه ڏئي ساڙيانء، پنجين رپين جو توکي ٻيو به ڪري ڏيکاريان. حالت ڏسيس.